አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀመረ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shoat@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ጽፉልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሻሎም ቅዱሳን ንስኻ ወይ ንስኺ ጸጋማት ካይኮንካን ድብልክን ረኢና ለማዓት እግዚአብሔር ተመስገን ይሁን መበገስና ደኾን ወንጌል ዮሐንስ 1:23 ነው ማን ይኸይሎም ወንኸኒ ሐዋ ዮሐንስ ሲምፕሊ ታክብል ኸሊ ማን ይኸተበል ወዲ ዘካርያስ ወዲ ኤልሳቤጥ ክብል ኸሊ አይበለን አለቲ ጸዋዕን ወይ አነ ብርቱ አነ ደኹም አይበለ ማን ይንሱ ተደአነ ወይ አበረኻ ሰፈር ክብል ኸሊ ወይ አበረኻ አምላክ ተገልጸለክ ብለኸሊ ወይ ማህፀነ ይኮሎ ማህፀነ ደኮሎ ኩስ ቅዱስ ተመላእኩ ብዙ መግለጽ ኸብኸሊ አነ ዳኸም ታጽሕፍቲ ልዎ አበረኻ ዘውጅ እንዴ ተባይዶ ኸም አይሉ ገለገለና በሐጢያት በድኻም በኹነኔ ብዙ ነገር ከዛሐለፍና ንሕና እሱ መስለና ንስኻ ተበደልካይን ዝበደልካይን ኣይኮንካን ዝወደቕካይን ተሳካይን ኣይኮንካን መንፈሳዊ ድኻምካን ንኑ መንፈሳዊ ብርታዕኻኑን ኣይኮንካን ንስኻ ከምቲ ፅሑፍ ኢኻ እቲ ፅሑፍ ኢኻ ዝበለካ ርእዮ ስኻስኢኻ ስለስኻን ፀገማትካን ድኸማትካን ነንበይንኹም ኢኹ ተባረ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሑ ወደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስ እንተደይ ተወሊድካ በዚ ሕዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅብል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክውህበና ግን ኣይክእልን ግብሪ ሃዋርያት 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከድና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርዕዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሰዓበን ስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተፀሊኡ ዘሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን
حمشاي نتبي حمشاي نتبي إنه بلون نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو إيش أودي قلنا سكتوا لنا خلي من قصة ما يندبل نو ما صحك قلنا سوين قلوا هانس حمشاي معرف شاد شاد معرف تايدو الكزار كله بقلتي ودي زلوا هو هو تالوا وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بقول لكن قطع عملاخ قبل علي نبر نبر نهوة كتو أري أنا وين قالوا هانس حمش أسرع أربعة تنكسر أسرع حمشين قال يسمع بس لا أخن إذا أمن نزل ألم هو تلاته تدي سمع عني قال يسمع بس لا أخن إذا أمن نزل ألم هو تلاته ده حرت زاربا زاربا قوي تيس كرسوس أتي ود أملاخ لذي أمن أجن درو تفريد والله وين قالوا هانس سلسته كعشرة حمش سبع عشر شوعته بود زي أمن حكي تفريد والله حدا معطي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد والله ما عدل على وده هو خمسة فرز أنا تأخوت. سلزق قدوس عن تايني بلادنا أيمن نعجزي أبير بيتسب. سمعن زبالكم بملوكم نأملخ عن تصدق ده خم يكرن هنكبل عن خل. أستوى علو تاي لكم عن توي. تقدامي سريح كاتم تاع. مزوم تصدق أنا دبهالو خدا. تبو. مزوم دشارك سنة يزقبر خد تبو. كابسب نسب توادير تحري حيش خون. سلزق ما تحقق سيلو نايسب تصدقي. أنت هاي الوقت زي أبير أبزم درست قبره تصدق هو وقت زي أبير يسمعه يسمعه يري أخا عسبه خالله من قست سما يد أكل أبتنا يجزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فت سما بزيك رب رحمة قام يتقول له كتوه كاي كلنيو أو كبديو كبديو حنت قالكم بالكم أيوب عسران حمشتنا ناتو خبدت كرد أنامو أو قعدت كحد كرب كم زي تخيل أنا قرب كم زي كأل نسخاتكم كتقربوا خم زي تقولوا سب ناب أتقاري لخ أتخم زي كأل بسنة يتجبروا خونه بناتهم من كسر أسك الرأي أيوب عسران حمشين كاب حدا ملك رعد ناتو أب أريامو سلام يجبر نسراوي تو قصرهم زي كأل من الله برهانو زي برق أخ مني سب دعاء كميل كلمة أملاك تصدق ولد سبيت خميل نسخ خون خال أشون قايد سب زي حسقة ود سب زي إبسي إنه ورحق قدامي قا أتبرهن كواختون أو كم إستريات هيكونن أو ماي جاد أو ماي جاد أو ماي جاد كوخب كمان أو كم إستريات هيكونن تنلك برهانات بمول إذا دي مقدن رأي أخوانا كلهم صحت هيكونن يعني تجزي أبير حتى أتمنى رأي إستريات ين أنا يسب أنا يسب كوينا أنا يسب نايتجيرنا أيت خلني خمن قصة أملاك تاتو ومن تهدى أني أملاك صدق تريد توكا تاني أملاك صدق هذا غم يمكن كبلا زيادة لكم يسوس وانجلو هانس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سبيل بس نقولكم بقولوا كأتوا دخل سبيل لني تما قد أني نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متو تسعرو انتاي نقبر نتسعر من قستة سمعي كتأتو انتاي كتقورو تسعرو تركا أملاك تكبولو قد أملاك كتريو أبز مدري تسعرو ظلهم أي كأني لو نباي نوع مجمري أنا خبرفكم سلازي قبرها ورات أربعة عشر تغلته بقوق كن دحين إن خال أفتح سماي نخال أي توه بنمو نخال تبل قال كتو أتبل مدحان بحدا خال كتو يلبون سلازي إجزي أبي ربو ناتو تصدق من هو نوده هو تايلو هبل لي تقبل لك كذا بل ناتي تصدق هبمو بقى تا إنترفيز أنا سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتر مال أختري أخو لفت أبدك سماي سناي أبو تصدق لك كاديو إذا أنا أبغى أترك خانة مني وان وده هو نامدري نستقبل لك كذا بلا هبل ليلو. لو ما أنا يسوس قبل خليه سرح يفوتون قبرني إني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم زو تتسأل كم ويت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر الله الحريلك شو نشعو تاني أبغى أترك نبلب خخت متيع سماينات كخون. أبينا أبغى تحليهم إذا زوزار ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسح حقي. إذا أنا تصلي يدور له تقوله تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماء عيد لني إذا ما عاد زي أخذ ذكروا هي ودر خبكم لا ما عاد تخين أخذ ذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كله قال كه سمع جزيز تذهب كاني أنا حتى أتنيا يناخه نسخة سلي كتبل كم سماي كم زمت عكا كم تسألك كم زموت كان تسيك كون أبيمان أملاخ كم زلخا وملو لبي أمن بعافيك يمسكر الله ويتا يسوس هيواتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترة كوينيه بسم يسوس آمين.
زغبر كاز باملاخ يسوس كرستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيرو نيرو اب لوكاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنم لهو انا نكريستيانات موغا تدالو كابت بوزح غلشو اتفلاطات لو مشت كزاربي قطري حاجه نكريستيانات موغا اب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام لأخ مسرد جن نفرحات نايق الزارة اسم السي اللوو أقزي أبير نخل مكرا موت سيصل أزل اللوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلوف تاريخ كازوارد كاينا كانو صلاتو الكتن أب قمتي أتو نقدميت كي تخييد ما أسرت تقبر فلاتايو كاب سيطان زيب دالو واتمت ناي فرحات جن هزب أملاك نتازوات أولو مقدي اللو ما تحاق زارب كلو قدام يوهانس أربعة عصر شمونته فرحات سقايت رايدو متسئلو ناساقية زنبركايو كتاب فقر فتسمت جنا نفرحات أو تياه تبارورو مالت فتسمت الملئتن ناي أملاك فقر تردأتو أملاك كم زفكرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن زردان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاك نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحزم كلاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبل وي كلني امتص حق قدوس كلا قرنطوس ثلاثه شدشته موسي زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلني خمس نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تيلولو مصحات زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتس داي سبات افتخاري خوني حدا حدا جيزون سبات ممعران لكيبو ويد ما نغزار سخ امرخا تورمونت دا غبره ز ساقيكا خوينو يخوني نكايو مصحاب كزارب كله روميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوني يبلو مقد مبالو حواري باولوس ا روميشو اتسن 4 اتسن 5 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي ابرا ما شو منت حدقن منفس قدس مسي خمزيلو نتم هيوتم اب كريستوس تصورت كونني يبلو من الو مغنياتو كريستوس يس ام مسقل نعين نعاخاتكم من قبل حنس ابو شنو تخننا رومي شو منت قاب حارس قع ثلاثه ام مسقل كابنا مصح قدس بمسقال سغو حلفو بمهاب ها نحات يتبعلو كونين وي كريستوس ابقن ما املاح سلا زرايلكا كريلكا خلنات كامستيا وي اغزابير املاح نعاخذ يكون قدمو شمكا شمكا تصوا خلو كريستوس سلا زراي اي تخنن نخا حسكا زلخا يوت ناتكا يكونن مويتو ناتكا يوت مخنيات حات يات مي ادم نا كريستوس يوصل زوننكا اي تخنن نخا علي سمع بتز لاخن زامن نا زل علم يوت اللهتو كموتنا بيوت ساغرنبر نا كنوني نا فردي اي قربنيو بس بالكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري بولو وغن املاح كوينو وغن سيطان وغسف كوينو امرو خاندا متخسكا دمت انفس كنز بولو اي كنن يا كريستوس ترى الي بولو حدا نغير تردا مصحاك زارب كله تميت سياس 40 سنه سنه 25 انا ايه سلا رسيله غبن كاز خول دحر حجي اي ذكروني املاح هل سغريت هذا حدد كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطراي ديكونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حسوتي ام املاح بين حقنيا خوين ترغبيو اي تكونن اي تكونني كاب زلخ متسؤ سلامنا اخاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تتقملو فلاطا ازي دسحق ابز حلف الاسرع عمت الاسرع حمش عمت اغلغلوتي بركد بل عتيتو زحزم اب قال اول منافت مجمر حدش يخونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفا حاسبكا نمنتاي حطيات حاسبكا بزبل نخرستيانات حمش شيميبوم نقال يوم اغان انت لك مالتي يبلوم نقال يوم جنا خاب حطيات كاي صرخان مالتي يبلوم نقال قال يوم زي عبخا خون كاي خا يبلوم نقال قال يوم نايزر منفس على كمبر نقال قال يوم كاب فصم سيطان اتيكا امبر السخابه فصم يا املاك تكون اي تخلي خان منتاي استحسبيلو يساق يوم كلاغركم ذا فطره 4 تخاب حدث 4 قايلنا ابيل قتل حساب مسوتون حساب كاب انداد كوان
وي كابن دا عدقي عدي كاتوم صو دلي خاتوم صو يكونن أبزا ودق تعلم سلزلها نجد دني حساب كمتاكا كهم بس وعلو ما يكيتن كفن واج ايه كبل زخل سب كم زيل لي كم زيل للكا نجد دنا أبزا ودق تعلم حساب بعل خاتوم صو يكونن حساب زور وركاب سيطاني قن ايو واتي كول إبراوان حد تشعاته تشدك فتها عمت أتراكا سلزك زي أبير حلف أبو تصدكا بزيت حقوص كبقاكا كريستوس نتسرك يفلتو نحاتياتكا يفلتو دو مراتو تسرك خمزوخوني انتاي مريتكا تزارة من تقبر مبر انتاي حساب متيكا حاتيات اي كونن اي عدك كيون زفترة أربعة تقب حادسك أربعة اي الحساب متيوان أبير قتلو املاح تزارو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعا يقبقاكا كميجرة قنا سوات حساب كابي وتم كأني استقبلوا سلست ودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كوني خلو أي كيدنيو حجيس لزخنا كم على سكاي كلاي قنا ساينس عالم ودسب كاب عرف كيف سكونه 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر وكم نجر أوه إذا حماق حساب بمس أن السحر لخ بمبان أمن السحر نبريها حتى أتى إلا نيو سالساي قبلهم التهم حساب حسبني نو واي كنت حسب يخا يسوس كسع زمت بيوت سع زن لها هم حساب كمتيو كنت شو نصو تراك حسب دلني اتيل كاني ايدي كم برالكا نسامعي كنت كيد تاري كوني اللن ازا ودغت عالمي خادن لها كما يركا سعر اتيل كاقن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدقل لا تحساب حسام متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حسام تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدلي قرب اللي سلك سلي خادي فس سعر بعد سعد زور جم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أك حسام جن أي تكونن أي تكونن زيادة كل خاء أمم بحسابن أمم بعدين دل في اللي كان لاليو جبا متحاف كزارب كله غالي قرنطوس عسرى معرف أدر بعتن حمشن مسفلتت أملاك تتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زيت عرد أردي نفرسل له إنا أي بلا له حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كلي تسلس تربعة أمني تدراري بخم سرح حساب ناب عرد سرح له مجدي كداماي كلا أي سالساي معلتي ناتدقا قمن ناقوما سأكيم سمتها أرد خي تسرحه غلو أفرس سوئها كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرسه اللي إنايلو كريستوس تعزيزو ذهابة كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بمولوزي ناوش كايو إذا أرد ذهاب هيوت كا تفرس يخد كريستيانا ربعي عينة فلات أطلع يسدو زي تبارخ قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمت بمقبار نابنت سوات بغلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلازي تسألخو سلازي تسألخو سلازي قلقلكو برخاتي قبعاني زبلو أي أتوونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قل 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 دي أي بارخن دي زبالي سب أي نيرو قل قل يوم بمبع لقاس أسر شمونته أنا خمز بقوني دولو حاتياتين يكون كون كم كالو أدكا يكون كون كلتشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كاتسلك إيه دبها البرخت وات إنا نفوتها قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أبقويتها نوح بمثل لهم بمتقامهم تراي برخت كتب بيزدوني سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كاء سلزيت أمكو سلزيت اللهو نوح أبقويتها سلزيت قبركو سلزيت قلقلكو نيقل قلو الشم سلزيت بالله كم زقبا هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كتاي تبارخ إفسون حدا سلستة قدام بيتروس سلستة شعاته قلاتي سلستة عصر سلستة عصر تربعتين برخ دمتة كريستوس بزبها الأكل كريستوسيو تشكي مونا بيود كدمتة أقوم ساعات خطر خبمبر بسناي كان بود كت كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيود كدمتة برخ يل جن أين تصوم؟ أين تصلي؟ قد أملا خير لما رتا يكونن. كنت أومن كنت أملك آه. زقبرنا نجر جرنا جر مركب. ديكونس نأملا خدلنا فقري. نزب أملا خنرسنا زلنا ها. نيم عباي دليل تديكونو. بوز ما تجلى فليخو. بحجز ما هذا في تريلن. تديكون كريستوس نفوتي تسأل نبلالنا. مستر برخات كريستوس يسوسيو. عبد خام أود كدل لكم. إملكتنا ده هو ملكتكم. عمشاي. سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي. تكمر فلاتا. حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحقق على قرنطس حمشي عصر شوعته بلي كل حلفي إزبل كل حدش كوينو
أنقاي دوني عمد كلت عمد دحري سلست عمد نايت مالك وحليفة فيليب سلست شعاتك سبع سرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بخريستوس يسوس يقوي له زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مال النذكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العال حجها إلو دفرح كمنفس بعلو غني أبا أمره هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمالا خاليئة لومي خاليئة أبساء كنو سخاز قبع حقي ناي تمالو بذي حدا ذكرك تديت مرعوان يركان عقا تديت مرعويون يركن عقو أبز عد تديت متن يركا أبت عد تديت نبر نيركا أبز سرح تديت أطو نيركا أبز بيزنس تديت جمهورو نيركا أبز بيت غسيان تديت خيد نيركا أبز سفرة تديت عي نيركا مسكستو تديت قوارابت ويدما تديت محزو نيركا مسكستو زقبر كا جيغاتات تعساها بعنتي تحب اتزبل إذن نامسا كساق اكاي تفقدلو أب كدما يزلو يا عبي دحري يزلو نحدكو قويل لخو بلو أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستانات كساء تخوفو لتكمل مجدي حلم مفرر أحزل لو تنبيتني كابت زجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفارة رح تجميرو كاب أملاك كم زي بخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحد ركم كوينو كلايت ميت يصح هذا خبر بعد تقص عشوع أنت أملاك منفس تبعت الفقر رأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلا زجدب زبله تدي غير كايو إلو صعبين زنجر زفرارح كاب جواه هون خاطس مستفلا خرعد زوت تقولين كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا كلاي كاب حلمي سيد أنا حلمي تعمي تكمله سبات كموتوا أبو أدى حاو حرتي أزمات كموت يرئكم كده يخل لهم كت أميو كاب سرح كتب بارو كتشنقو كتب باسو كقدر يقول سبات كريهم كل لهم ملو ما عندي نزنجر تتقبلكم ما أكسس ركب نقول تسيكم كم زبلوا حنت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أم لا خيز حسب ليس نايتلكم ما فريسو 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 أي ترى عدو في أبيهر زعبكم زحاسوا أبزيد الله أم لا يتكلم أم لا كحلم كم زغل حلم خلك كم زغل فلت زيادة خلوا جن حلم كبر بعتي بالجس قدامي بلوم على تخت حسوا زقب وعلى كت حلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحسوا وعلى كت كلا أب إيو شامن معرف حلم وياه سيد أن حلمي يسددو سالساي سجاز دليو إيو وقت كل يهودا حدا شامن تنشعتن يحلم إن أنا ول الرخوسو أما ترى شقاء ما توس حدا معرف أب كل أب زفترة سالسا شو عتن جمرك أم لا كحلمي إلى كه ذا كل حلمي آمين إنه وان مالت هيكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كت فولت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قام تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقوين تقبله زيادة خلقن ما بقسي ناتكا ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلكا نقو حلم كايو مستساكا قطر خونا نقو تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلا ايزومتو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغ يزبلي لومي صلوتكم زدونغ يلو يصلوخم من زخون دلو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلوخم وسيطان اركبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك داني اسلست عصرت شي مساتو سيد رقم مساقات دنيقول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لازم دوبل أتتصل خيّو. كلا أي كلا أي. إخزي أبي رأملا كم فقاد زخونة تقوله تتصلي. سمع. كم فقاد يتصل خيّو شق برا. سال ساي زيادة خلّو جن. أنتو دوم جخم قال أملا كم فقاد أملا كم لب أملا تصلي خا. سلزف كركاي. متحرك زارو كله. قال أزار ميتو. نجيره نقا. يفكره نبرم مدم قوي إزبل. عنده دوم جي كاسي يفكره كله مالتي. هنات علي إوازي كون إخزي أبي إرسي. كم بعل ساميل كاب دانك سأبي إرشبع. علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سيد راهيلس اللي إيوازي كون أجزي أبيسي إسرائيل إن جبت عند بحالا كارتا أب علم دو كبلي أجزي أبير أملاخ نيسا أبراهيم إسحاق حمشان عمد كدونجيا خلوا زرعها أمليو أجوخاتكم أنت دونجيو مدري نجوز سباتن كابخون كات ألوتكم دولدو أنقوا دونجيا سلام هيوت كازلوت ناب كريستوس أمنت أميوك تمرت مسحف قدوس كيف روك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتاتولو تخيلو اتقدم معي بمقادي إيميل ناب kevronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مسلاعكم بدمزن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدادلكم
اتی کال آی به مگر دهرگز kebronministry.com اتیخوم به ممزگاب کت مهارت خلو. نزبل از حبهتا اب سکرین زلو تلفونات دولونا. استفلالی حاناتن امیون فلتات کال املاخ زحزت ورحاوی متحیت برهان مرکاب بلسعد تلفون و ایمیل توقسونا. سلام كميت أن يحكم كبرات خطات التمدبنا متحقق لسك زارب كله أو جبرها ورد عصر تجعته كست فقد عسرة في الله كافقد عصر تطريقهما كم زيل نخل التعمد كالأملاخ ندقت سأل خدبل أفقد عسرة وتجن كالأملاخ ندات الزرقحة ندعبي خديبل كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاته وانت زرقحن أماني الأملاخ زاته وانت زرقه عن قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكهم زين كبر قالوا سير بعد عصر بالشيء إذا نبغاكم تنقر دبدا بي نبلدك يا قطكم كم زين بب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم تن بب كبروا إزميلو ما قدسان سكهم زين كبروا أبيتي كتكاتا تلو كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سألها تمرتن بحجة أب صباح لوك فيديو متان كم تصحكم تتبارخكم الخالوات متان كم تصح أبتحت زلا أبيتيوب أبوست الحنش منكم أعطيكم جست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أي حملك أو بأقوغ أحمد أكون كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متانك متاكم تادول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم.